غريب مسڪين ذات سان ڪڏهن به جلد بازي ۾ هٿ نه کڻجانء. مان نٿو چوانء، رب جي ذات ٿي چوئي. رب جي ذات ٿي چوئي، چئي ٿو ته مان غريب اگر پيدا نه ڪيان ته مان توکي ڪيئن آزمايان؟ غريب پيدا ڪيو آهي ته توکي ڏسان ٿو نه. غريب پيدا نه ڪيان ته مان تو جهڙي ڏاڍي انسان کي ڪيئن مان آزمايان؟ اگر مان غريب پيدا ڪيو آهي ته مان توکي به ڏسان ٿو نه ته تنهنجو ڏاڍ ڪهڙو آهي؟ پنهنجي وڌيڪ حيثيت واري سان ته هٿ کڻي نه سگهندي ۽ پنهنجي وڌيڪ حيثيت واري سان ته ڳالهائي به نه سگهندي. غريب جي لاء هر ڪوئي جوان آهي. غريب مسڪين جي لاء هر ڪوئي جوان آهي. منهنجو لفظ ياد رکجانء، ڌيان مون ڏي ڏجانء. غريب تي هٿ کڻڻ ۾ جلد بازي نه ڪندو ڪر. جيئن ڪرين ٿو نه ته پنج منٽ سوچجانء. اگر هو لفظن جي مار ٿو ڏئين نه ته ان کي آرام جي پيار جي لهجي سان مٿي تي هٿ رکي پيار سان ان کي تون هدايت ڏي. مڃان ٿو غريب ذات ٿوري من ڪنهن جي سهندي ناهي، جيڪو چوڻو هوندو اٿس چئي ڏيندا آهن، پر پوء اسان جو وري ڇا هوندو آهي ته پوء اسان انهن غريبن مسڪينن تي هٿ کڻڻ جي جلد بازي ڪندا آهيون. هٿ جي جلد بازي نه ڪر جوان جوان جا پٽ مون کي خبر آهي تون ڏاڍو آهين پر رب جي ذات چوي ته مان هن غريب کي پيدا نه ڪيان ته تو جهڙي شخصيت کي مان ڪيئن آزمايان. اڄ مان غريب کي پيدا ڪيو آهي ته توکي به ڏسان ٿو. تنهنجي نسل کي به ڏسندم. مان خدا جو قسم غلط ڳالهه نه ڪندو آهيان. مان جا جيڪي به لهجا، ليڪچر، ٽاپڪ جيڪي به هوندا اٿئي نه سڀ صحيح هوندا اٿئي. گهڻن دوستن ڪافي چيو ته زبير تون وڏو جذباتي مان جذباتي نه آهيان مون کي جيڪا اها قوت ڏني آهي ته مون کي رب جي ذات ڏني آهي نه مان کي ڪنهن ڏني آ، مون کي ڏني آ ته صرف رب، رب جي ذات ڏني آ. مان غلام آهيان ته مصطفيٰ محمد رسول ڪريم صلّي الله عليه واٰله وسلّم جو غلام آهيان، مان نوڪر آهيان ته حيدر ڪرار علي، سبحان الله يا ربّي، مان نوڪر حضرت علي عليه السلام جو آهيان، مان ان جي اقوالن تي هلڻ وارو آهيان، مان ان جي اقوالن کي ٻڌڻ وارو آهيان. حيدر ڪرار علي علي ته هر ڪوئي ڪري علي چوي ته مان ان جو آهيان جيڪو منهنجي رب کي راضيون ڪئي ويٺو آهي. حضرت علي عليه السلام چوي مان ان جو نه آهيان جيڪو منهنجي رب کي ناراض ڪيون ويٺو آهي. رب جو قسم مان نٿو چوان منهنجو مولا آقا حضرت علي عليه السلام ٿو چوي. ها غريب مسڪين ذات تي هٿ نه کڻو ان تي پيار جو لهجو استعمال ڪندي رب جي رحمت تنهنجي مٿان ۽ تنهنجي گهر وارن جي مٿان به وسندي. دڪاندارن کي منهنجي هڪ رڪويسٽ آ غريب ذات کي ڇڙٻ نه ڏيندو ڪر يا ڇڙٻ جيڪا ڏين ٿو نه ته مان لفظ ياد رکجانء غربت ايندڙ اچڻ ۾ دير نه ڪندي تئين. غريب کي جيترو تنهنجو حق سري سگهين تون غريب مسڪين کي ڏي. اگر ان کي ڏئي نٿو سگهي ته چهري ۾ رونق ختم ڪري ان کي موٽ سٺي ڏي. چهري جي رونق ختم ڪري ڇڙٻ نه ڏيندو ڪر ڪنهن کي به چهري جي رونق ختم ڪي غريب جي آڏو نه رب جو قسم آ چهري جو نور وهي نور هليو ويهي گرنٽي سان ٿو چوانء واضح سان ٿو چوانء غلط نٿو چوانء. الله توهان کي شاد آباد رکندو غريب ذات جو قدر ڪندا ڪيو غريب ذات کي ڏي نه ته ڏکائي به نه الله جي ذات چوي ته مان پيدا ڪئي ٿي مين غريب جي ذات توکي آزمائڻ جي لاء ته ڏسان ته ڪيئن ٿو هلي غريب ذات سان رب جي ذات جو ڪرشمو ڏسڻو اٿئي ته غريب ذات سان پيار ڪر. الله سائين جو پيار ڏسڻو اٿئي ته غريبن کي پنهنجي سيني سان لڳاء. الله چوي ته مون کي ڳولڻ جي ته گهڻي ڳولا ڪئي اٿئي. مان ته هر وقت موجود آهيان ۽ جاتي ڪاٿي موجود آهيان ۽ تنهنجي نظر به اتي ناهي جاتي مان موجود آهيان. رب جي ذات چوي تنهنجي مٿي جا وار به توکان پري اٿئي، مان ايترو توکي ويجهو آهيان. ان الله تي نظر رکجانء، غريب ذات سان نه ڪجانء ڏاڍ. ڪيئي غريب ذات سان ڏاڍ ته پوء حساب جي لاء تيار ٿجانء. جزاڪ الله خير. مع السلام.